تاں یار ہامی میں۔ بہت شکریہ۔ توڑے جتنا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ میکوں سٹ کے تے ٹھیک کیتا ہے، تیݙے راہ دی دیوار ہامی میں۔ اور کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا، ہک ݙراوے دی مار ہامی میں۔ کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا۔ بس ڈیوٹی تہاݙی ہے، ایݙو آ جاندی ڈیوٹی کونی تاڑی مارݨ دی۔ مرضی ہے یار۔ کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا، ہک ݙراوے دی مار ہامی میں۔ اور میکوں ݙکھ دی جھریٹ کھا ڳئی ہے، نہ تاں شیشے دی کار ہامی میں۔ میکوں ݙکھ دی جھریٹ کھا ڳئی ہے، نہ تاں شیشے دی کار ہامی میں۔ ہݨ خزاں ہاب تھی ڳیاں واقف، تیݙے ہوندیں بہار ہامی میں۔ ہک آخری نظم دل آہدا پئے سݨا ݙیواں کہ نوجوان ٻیٹھن میݙے نال تھیسو کہ اڄ پچھداں صاحب ایمان توں میں، قسور سئیں، اڄ پچھداں صاحب ایمان توں میں، ہر غیرت مند انسان توں میں، اڄ ڳالھ کرینداں سچی میں، تھوڑی کڑوی ہے پر سچی ہے۔ ہتھ ٻدھ کے عرض کریندا ہاں میں، چاتے قلم بغاوت دا، انہاں لوکاں نال عداوت دا، جیڑھے دین دے قاعدے بھل ٻیٹھن، جیڑھے کوڑ تے عاشق ہل ٻیٹھن، جیڑھے پیار دا مقصد ڄاݨدے نئیں، جیڑھے یار دا مطلب ڄاݨدے نئیں، انہاں لوکاں کیتے عرض اے ہے، اساں قیدو نال کھڑے ہیں تھئے، اساں رانجھے نال نی کھڑ سڳدے۔ اساں اینجھی ہیر کوں بھا لیندوں، اساں اوں ہمشیر دے ویر نسے، جیڑھی چوریاں کٹ کے چا ونڄے، ہتھ نال کھواوے غیریں کوں۔ او ہیر ضمیر دی قاتل ہے۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ اڄ پچھداں صاحب ایمان توں میں، ہر غیرت مند انسان توں میں، اڄ ڳالھ کریساں سچی میں، تھوڑی کڑوی ہے پر سچی ہے۔ ہتھ ٻدھ کے عرض کریندا ہاں میں، چاتے قلم بغاوت دا، انہاں لوکاں نال عداوت دا، جیڑھے دین دے قاعدے بھل ٻیٹھن، جیڑھے کوڑ تے عاشق ہل ٻیٹھن، جیڑھے پیار دا مقصد ڄاݨدے نئیں، جیڑھے یار دا مطلب ڄاݨدے نئیں۔ انہاں لوکاں کیتے عرض اے ہے، اساں قیدو نال کھڑے ہیں تھئے، اساں رانجھے نال نی کھڑ سڳدے۔ اساں اینجھی ہیر کوں بھا لیندوں، اساں اوں ہمشیر دے ویر نسے، جیڑھی چوریاں کٹ کے چا ونڄے، ہتھ نال کھواوے غیریں کوں۔ او ہیر ضمیر دی قاتل ہے، او اپݨے ویر دی قاتل ہے، او پیو دے پڳ دی دشمن ہے۔ او رانجھا وی او رانجھا نئیں، جیندا مال چراوے ہوندی ول، جیندا نمک کھاوے ہوندی ول، ول عزت رولی راوے او۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ او ہیر ضمیر دی قاتل ہے، او اپݨے ویر دی قاتل ہے، او پیو دی پڳ دی دشمن ہے۔ او رانجھا وی او رانجھا نئیں، جیندا مال چراوے ہوندی ول، جیندا نمک کھاوے ہوندی ول، ول عزت رولی راوے او۔ اساں اوں رانجھے دے یار نسے، اساں قیدو نال کھڑے ہیں تھئے۔ اے رانجھا ہیر تے قیدو وی ساݙے اپݨے ظلم توں بݨدے ہن۔ حق دھی کوں ہووے ٻولݨ دا، ول رانجھا غیرت مند ہووے۔ او جیڑھا لک لک ملن رانجھے کوں، او ہیراں ہیراں نئیں یارو۔ جیڑھے رانجھے عزت دے دشمن ہن، او رانجھے رانجھے نئیں یارو۔ جے ہیراں رانجھے ایویں رہے، اینجھے عشق کنوں بیزار ہیسے۔ اساں واقف غیرت مند ہیسے، اساں قیدو نال تاں کھڑ سڳدوں، اساں رانجھے نال نی کھڑ سڳدے۔